تھوڑی جہی گھٹی ݙے یار۔ مولا حسین آ گیا، اس کی توحید پہلے تو خطرے میں تھی، یہ جو آیا تو اس کو بھی چین۔ بڑی مہربانی۔ درود تاں پڑھو بلند آواز نال۔ میں کلھا قصیدہ نہیں پڑھدا ہوندا، بس کہیں کہیں ویلے میں ایویں ہک ادھی دفعہ پڑھے یا ݙو دفعہ پڑھا ہوسی۔ تے اڄ میکوں میݙے بانی مجلس، چھوٹا بھائی، اللہ انہاں دی وݙی زندگی کرے، جناب علی خان صاحب نے میکوں آکھے، اے وداؤٹ اینی ایکسکیوز، میں ایکسکیوز کریندا پیاں، انہاں نے کہ کوئی ایکسکیوز نہیں، نو اینی چانس۔ ول بانی نوں میکوں تاں منݨی پوسی، بھاویں جیویں ہی پڑھاں۔ پریکٹس میری، کلھا قصیدہ میں پڑھدا کوئی نہیں ہوندا، کدیں کدیں میں پڑھدا ہوندا۔ ہک دفعہ شاہ شمس پڑھیا ہئی، اڄ ول پڑھدا، سݨسو۔ ایں ڳالھ دی خوشی اے۔ ݙیکھو نا، اے اس واسطے پڑھدا کہ ایں ڳالھ دی، ایں ڳالھ دی، اے پیور سرائیکی ہے۔ ایں ڳالھ دی خوشی اے۔ ہݨ تساں سرائیکی پچھسو کیں ڳالھ دی؟ اے تہاݙی میݙی سمجھ اچ آ سڳدی ہے، اڳوں نہیں آندی۔ ایں ڳالھ دی خوشی اے، میرا پیر جو علی اے۔ حیدری، ایں ڳالھ دی خوشی اے، میرا پیر جو علی اے۔ اے تھوڑی خوشی اے۔ ایں ڳالھ دی خوشی اے، میرا پیر جو علی اے۔ خوشحال زندگی اے، خوشحال زندگی اے۔ کیوں؟ میرا پیر جو علی اے۔ بڑی مہربانی، کیا بات ہے۔ ایندا مطلب ہے میں پڑھساں۔ بڑی مہربانی۔ ایں ڳالھ دی خوشی اے، میرا پیر جو علی اے۔ ایں پاک در تے جھکدے ݙٹھے ولی ہزاراں۔ غور کرے، ایں پاک در تے جھکدے ݙٹھے ولی ہزاراں، روٹی دے بدلے ملیاں اٹھاں دیاں قطاراں۔ اتنا بڑا سخی اے، میرا پیر جو علی اے۔ اتنا بڑا سخی اے، میرا پیر جو علی اے۔ میں ٹھیک پڑھدا کھڑا؟ ݙسو تاں سہی۔ ہیں؟ ٹھیک تھی ویسی؟ میرے پاس لکھا ہے، ہک شعر ٻیا پڑھدا۔ کوئی ایسا پیر ہووے، منگے بغیر ݙیوے۔ ٻولو، کوئی ایسا پیر ہووے، منگے بغیر ݙیوے۔ ہاں جی، جی ہاں، میں ݙسینا، کوئی ایسا پیر ہووے، منگے بغیر ݙیوے، خلد برین کوثر منگتے کوں خیر ݙیوے۔ او خیر مل ڳئی اے، میرا پیر جو علی۔ زندگی ہووے، او خیر مل ڳئی اے، میرا پیر جو علی اے۔ غور کرائے، ہک شعر تہاݙا، مومناں دا۔ اے مجلساں کریندن، لنگر وی اے چلیندن۔ تساں۔ اے مجلساں کریندن، لنگر وی اے چلیندن، گھر بار دنیا داری کیویں ودے نبھیندن۔ حیران مولوی اے۔ لکھاں دے خرچے۔ ہاں۔ حیران مولوی اے، میرا پیر جو علی اے۔ سر جی، لکھاں دے خرچے، ترے ترے دن مجلساں، دو دو دن مجلساں، لنگر وکھرے چلدن، ذاکرین وکھرے آندن۔ ٻولو یار۔ حیران، نخرے وکھرے۔ حیران مولوی اے، میرا پیر جو علی اے۔ اچھا، اے تاں ہن نا، اے ٻاہر دے خرچے۔ تساں ہی ٻولیسو یا پرسوں؟ اے تاں ہے نا ٻاہر دے خرچے۔ اس ݙٹھا ٻاہر سڑکاں تے رش، لنگر، نیازاں تے ذاکرین دی آمد و رفت، اس کوں ساݙی اندر دی کیفیت دا اندازہ نہیں۔ اے ٻاہر دا رنگ، اندر کیا ہے مومن دے؟ اٹھدے علی علی اے، ٻہندے علی علی اے۔ اندر دی کیفیت۔ ہتھ بلند کر کے نجف دا شاہ سوہݨے آپ، حیدری۔ اے تاں ٻاہر دے۔ حیدری۔ بھائی جان، او تاں ٻاہر دے خرچے ہن نا۔ اندر کیا ہے؟ اٹھدے علی علی اے، ٻہندے علی علی اے، ٹردے علی علی اے، کھاندے علی علی اے۔ اے کیسی عاشقی اے؟ ہتھ بلند، علی ولی اللہ حیدری۔ بڑی مہربانی۔ اے کیسی عاشقی اے، میرا پیر جو علی اے۔ بڑی مہربانی۔ اچھا، اٹھدے علی علی اے، ٻہندے علی علی اے، ٹردے علی علی اے، کھاندے علی علی اے۔ اے کیسی عاشقی؟ اے عشق ہے نا؟ اے کیسی عاشقی ہے؟ لالا جی، توں اتے کم آوے، میں پیا پڑھدا اے تاں کجھ ہی نہیں۔ بکھیاں علی علی اے، رڄیاں علی علی۔ تیرے واسطے فٹ ہو ڳیا ہے۔ بکھیاں علی علی اے۔ ایندا قافیہ سݨیں۔ بکھیاں علی علی اے، رڄیاں علی علی اے، ݙکھیاں علی علی اے، سڄیاں علی علی اے، وکھری اے دل لڳی اے۔ وکھری اے دل لڳی اے، میرا پیر جو علی اے۔ آؤ۔